یک پیربندی وجه الله بابا گره پر دو جنیان واسطه که دلگوش کنه کم کی چی کیسے بھی گویاں بلوچی مرد فہما آکرین زندگی اندر جہانا احیال باطلین تاکہ پنچ روچہ حیات کا عبادت کاملین موت کاسد بے پزیتی حلق چما اندرین فاد کن روخا بھائیبت لازی مرگا شلین کشی ارواح شتابی دوست گرین و ماولین وقت گذشتہ پیسرین دہر گوڈی آخرین وعدہ قول رسول چندشاں پیداورین وعدہ قول رسول چندشاں پیداورین نی جنگ و مردہ نہ اتفاقیں چوک پتے راہ درین چوک پتی ماتا نچاری برات برات حکم شرین خلق ہم بازگر نہ ماتا لوگ پلوگ سودا گرین عدل و انصاف پر شد جہانا قہر ظلم گیشترین کم کو جالیں کسترفائیں حاکمی حکمش برین اصلی بیزادہ قدیمی لخوے در پر درین آکرین دانا و خردمندہ از حبشی بہت کم حبشی کم ترین طائر و طور نمت کل مالواران راستی و دوستی حلاسی ای جہان آباورین واجب و پرد شکستہ ہم شریک کافرین راہ شریعت زیر پائے دست دنگی احمقان گرد گولن چپ راستہ جٹ کوردین بیمتان تراشت ریشیں چوٹ بروتن ٹاپ بولنا منصرا پن مزواک مشا ہنچا مانند زنا نی رسملوچی شتا از دست شمی ناشران حاکلی مردم بچارے مرد زال سنتا اگد فیوندی بمندی ہم براہ شریعتا گواہ بھی چندی مسلمان روبرو امتا چندہا تاوان کشی بٹ گوشتا حرمتا دیودالوتی ذاتا کسانے ہم پر لجو غیرتا چوک امیتی پا دیمے نیک وستا انگتا رنگ صورتی ہم شہر خوشلکاو البتا ذات جماعت جرا کمتر نہیں چھے وطا گونجنا نندی دوسرے روچ ہم کنار حلوتا مرد نادانا بچارے زیر گرانی شدتا راہ شیطانا کپیتے گنگنو کی دہشتا یا لوگی شمبو کی بکشی چوپی زالا خرمتا ہلکہاں ٹاکور ناچاری ہم پر لاجو غیرتا ہلک ٹاکور نچاری ہم پر لاجو غیرتا اڑے چونی کرداری کتے جٹ کوردینی بیمتا فاد کن کوشن وطیگا رو دگے بے خدری شتی جان منی شومی حرابی مثل بیدا بے برین کم کجالی رسوالی جاہلی بے سردری اگر قسمت لوہا نوشتا منگیرا یا دیگری شرکت دو بالاد و صفائی زیادہ ہی مالا وری کج رواجی سومری بیا بچر حکم شرین پنچ شش چوکی پر رندیں گویا ہند لشکرین لوگی موکوی کدوی چپ راستہ ڈنگرین جیک پچیں چوچو مچاچے پاس پاد و سردرین شب کے چار پاسا گوزیتی نا علاج و دست گورین بلے حق ہما اولی جنے گئیں کہ لوپ زنجیری گورین جنم لوگا گوم سارے مرد من ڈرنا پترین یہ کار بسی ہستے حرابیں بلے ایچ درستم باترین گر کسی باور نداری اے علام ظاہرین کیسے دومی جنین اگر کسی کنت خیال مرد پواری و زلیلی دگی جنین کے خوش جمال از پتا احوال پرسی مادر جست و سوال چند مسلمان گواہ داری کے مبیتی غیل و کال بندگی حق کے جہازیں بخشتی مچ نحال اشرفی سی سور جہازیں بے حساب زر مال عشرت و عیش مراگا حق نہ وجہ یا کو دو سال بلے جان پری نامہ نچاری کم وتی کارن زوال بندی مردہ گنہیوان اے لجوزیں بے کمال منتئی احدا ننندہ نیترا مال شمال داب کا ہر روز پر رنگ کانت کنگواتی گا دمال مرد کردار جنے گا زندگی خسدہ گنال جن کے نافرمان مردیں نہیں پرا مرد حلال جن کے بے فرمان مردیں از جہانا شرطرین از پتو مات گوہارا شوہرا دیما ترین دل پسند خوش نصیبی از شکر و شیرین ترین مردم و مہمان کائیں ہر کسی گیگی گورین گوتی جودہ اتفاق نام سنگ محپرین شاد و خوشنود جہانا زندگی کو کوترا بلے عیش بخت نشانی دل رضائیں شوہر وشتا ہمسائے تمامی ہم نشین کر گرے مرحبا صد مرحبا بات مال قربانی سرا
جنت الفردوس بار با خوش نصیبی محشرا بندگ شای خدای امت پیغمبرا بس ابابر پرگناہی گیش مکن تو سوج و سار عاقل بس سے اشارے کے سوا کا مختصر جاہلان کار نہیں آئے گوہریں گپ و خبار ہر چیتی توجہ نظیری ہست بسی اندر خطر آگا گر حق باطل مزانتے اکپیتے پشت سار رندی کارا نہیں آئے منی واجہ معصب و فال ہنر منتوار